مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفعل عليه صحفات تنقص مسلتاتن كعلم محتساتن حذاء بذكر هسكبر أب إنها ترعلوات التقرب مدبيا سلام كما يتوعلو كبرات تخاتلتي مستيات بيتنا نلومي بزعباتي أبز أوانزي أب هزبي بغندقاء أب منسيات تقراي عبي شغلت فتيرو زرلو أواناوي رئيس قداي مالت بزعبات حدش نايقفا مسرحن بوليتيكاوي مسححاباتن كنزاربينا بمسارة وعل سلام بريتوريا قويمو زنبرة جزياوي من محدار تقراي فريسو حوحات ندبرتيون قبر ميكائيل كان بريزيدنت بممرات بعلون تجراين من محدار قريص أو دحر ملعلو أتي أب منجح وحدن ما كلاي منجستي إثيوبيا نزلوا مفحفح كابزنا برا أمنا جديد يركب. إذا بوليتيكاو مسححة بزيزة صعبة وطرت دما لو مقنع أب تجراي حدش نيجفع مسرح نخجمر مخنيات كوين الله. إذا لومي أب تجراي زرلو نيجفع لمدي هندبت زمت أزيكونس كابت بجل حوحاتن سرعة قدفن سميرام نخسر حز جمروا من كسقاس صمدو زنقله يمثل. إذا صمدو زي ما بقسيو كاب إرترا خوينو تكبرات سرعة قدف كاس النابلو ناب تقرايون نخااتو كم متحلال في تبو خوينو يقلقل مهلاو ملكتات يرأيو اللو. تاريخ كم زمهرنا إذا كان عقباب زي عب إرترا دحرنات عنات بتزامادي هدئ زبالة خونتاتو كوان تنبره مس مولع كوينات إرتران إثيوبيان جن كونتات تغيروا عب شحنت شعات 299 نفلما أوان عب كتم أسمرا هندبتاوي جاملاوي قفا تجمرة بحد معالتي عباترن مسار حبرتن زحزو التهدرات نخلا تختما عب كبابا أتوا منسيات عالم تأبيبوهم كابز هندبتاو التهدراوي هادن كملتو ناب وحس بوتاتات ناب نحسي أبايتي ناب سنجراتاتن عدتاتن كهدمو ترأيو اتم حماق عدل كوينو اب قراناتات تصنو حقن بجملة تلقيمم ناب معسكرات مسلت أنن جنباراتن توسيدم بزحات كابتوم نتيس عند شعاتن قفوفات لومي وي بهواتهم يلون وي سنكيلوم وي كآ نايمرون أكالن محسيت وريدوهم ينبر اللو كاب 99 دحرجن قفا اب إرترا كم لمد معلتاوي النبابرا إرتراوين توسيدو ننوح عمتات كقتل تانيحيو هزبون كم ناي معلتاوي من نبابرؤو تقبيلوا إذا مسرح زي لو مقنع اب التقراي بتمساسال مقدي في تسمه اللاويو تزحزن مخنياتو حوحات كاب تقبارات تقدف نقفات رح زيكونس كالوت نقراتون كم تمكرو كوسدوم يخيليو نعبنت اب إرترا كساب كلتشحن حدن عمت مهرت اب تهجر نتس برس بمتانو نيرو هزبي حساباتو زغلصلو مدرخ تفطيرو بدحريو جن حلواتو طفيو ጋዜጠኛታቱን ተኣሲሮም ኣብ ትግራይ ድማ ክሳብ ሕጂ ብሰንኪቲ ዝነበረ ፖለቲካዊ ዕድል ጋዜጠኛታት ተጣበቕቲ መሰላትን ኣባላት ዝተፈላለያ ውድባትን ሓሳባቶም ብነጻነት ናይ ምግላጽን ንመንግስቲ ናይ መንቃፍን ዕድል ጸኒሕዎም እዩ ሎሚ ግን እቶም ዓዲ ደሓን ኣሎ ኢሎም ብነጻነት ዝዛረቡ ዘለዉ ጋዜጠኛታት ትግራይ ዓብ ጥንቃቐ ክገብሩ ኣለዎም ምኽንያቱ እቲ ኣካይዳን መድረኽን ብግቡእ ከንብቦ ይግባእ قفا نايزو خونتات زي مجمرت امبر مودعتا كخون ايكئلن ناصا ميديا كعفنو تنقفت حسابات كنصغو زخؤللو بايتا يفطر سلازلو نقيح كامصباي يدلي ازو خونتات زي نمنسيات تግራይ عب عبي رعدن تسفا مقراصن زئتي خوين زلو بمخنيات زحج زكايد زلو ني حيل قفان اتممليسو زغدد زلو بوليتيكاوي وطرتن حيالو منسيات اب قربا غزي حدش كوينات كولع يخئليو زبل سقات حديرو مالو حدش كوينات كمصيو زبل فرحي نمزحات منسيات كاب منبابرኦም افناقيلو ناب ماكل هاجر ناب اديس ابابا نخهدمو يغبرو مالو ازوم تغارو منسيات زيوم اب عدوم تغفيفوم ناب زيفلطو انفت كاب زوسدو ناب اديس ابابا مهدام كم انكم مواصو وسيدومو يركبو يخون امبر ازن اب اديس ابابا مهدامون ፍጹም ሰላምን ወሕስነትን ዘለዎ መገዲ ኣይኮነን እዞም ተጋሩ ኣብ አዲስ አበባውን
ካብቲ ኣብ ውሽጢ ትግራይ ዘሎ ህጹጽ ናይ ግፋሕ ሓደጋ ደኣ ይሕሾም ይኸውን እምበር ከምቲ ቅድሚ ሕጂ ኣብ ግዜ ኩናት ዝረኣናዮ ብመንግስቲ ብልጽግና እውን ተገፊፎም ክእሰሩን መንነቶም ተጸኒዑ መጥቃዕቲ ክወርዶምን ይኽእል እዩ። ዝሓለፈ ታሪክ ዘዘኻኽረና ኣብ ኣዲስ ኣበባ ዝነብሩ ተጋሩ ብጅምላ ዝተኣስሩሉ ንብረቶም ዝተወርሱሉን መንነቶም ምኽንያት ጌርካ ዝተሰቐየሉን እዋን ርሑቕ ኣይኮነን። ስለዚ እቲ ናብ ኣዲስ ኣበባ ዝግበር ስደት ካብ ሓደ ሓደጋ ኣምሊጥካ ናብ ካልእ ዘይተፈልጠ ሓደጋ ምእታዊ እዩ። ሎሚ ግን እዞም መንእሰያት እዚኦም ኣብ ትግራይ ጸኒሕካ ብሓይሊ ካብ ትግፈፍ ክሳብ ዝኾነ ዝኸውን ማለት እቲ ኩናት ተረጋጊኡ መወዳእትኡ ክሳብ ዝፍለጥ ኣብ ኣዲስ ኣበባ ተሓቢእካ ምጽናሕ ይሕሸና ኢሎም ዝወሰኑ ይመስሉ። እዚ ድማ ኣብ ልዕሊ መራሕቶም ዘለዎም እምነት ክሳብ ክንደይ ከም ዝተሸርሸረ ዘርኢ እዩ። እቲ ኩነታት ዝያዳ መሪር ዝገብሮ ድማ እቲ ኣብ ትግራይ ዘሎ ናይ ተስፋ ምቑራጽ ስምዒት ኣብቶም ሓደስቲ መንእሰያት ጥራሕ ዘይኮነስ ኣብቶም ኣቐዲሞም ብገዛእ ፍቓዶም ስለ ክብረትን መሰልን ትግራይ ኢሎም ናብ ገድሊ ዝኸዱ ተጋደልቲ እውን ሰሪጹ ምህላው እዩ። እቶም ተጋደልቲ ህይወቶም መንእሰያት ዕድሚኦምን ኣካላቶምን በጃ ሂቦም እዮም ተጋዲሎም። ድሕሪ ውዕል ፕሪቶርያ ብዝሰዓበ ኩነታት ግን ሕጉሳት ኣይኮኑን። መብዛሕትኦም ተጋደልቲ ተረሲዖም ብዘይ መነባበሮ፣ ብዘይ ክንክን ጥዕናን ብዘይ ዝኾነ ኣፍልጦ ኣብ ጎደናታት ይሰቐዩ ኣለዉ። እዚ ሕጂ ዝርእይዎ ዘለዉ ክውንነት ተጋዲልካ እውን ክብረትን ለውጥን የለን ናብ ዝብል መደምደምታ ንኽበጽሑ ሓጊዝዎም እዩ። እቲ ንስለ ህዝቢ ተባሂሉ ዝተኸፍለ መስዋዕቲ ሎሚ ንስልጣን ሓደ ጉጅለ ንምክልኻልን ናብ ህግደፋዊ መግዛእቲ ንምስግጋርን ክውዕል ክርእዩ ከለዉ እቲ ዝነበሮም ናይ ቃልሲ መንፈስ ፈጺሙ ዓኒ እዩ። እዚ ድማ ነቲ ሓድሽ ወለዶ ካብዚ ታሪኽ እዚ ተማሂሩ ንኹናትን ቃልስን ሕቑኡ ንኽህብን ካብ ሃገር ንኽሃድምን ዓብ ድፍኢት ኮይኑዎ ኣሎ። መንእሰይ ትግራይ ሎሚ ኣብ መንጎ ክልተ መቐስ እዩ ዘሎ። ብሓደ ወገን ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ወተሃደራዊ ጸቕጥን ናይ ግፋ ስግኣትን፣ ብኻልእ ወገን ድማ ኣብ ማእከል ሃገር ዘሎ ናይ መንነት መጥቃዕትን ዘተኣማምን ሰላም ምስኣንን እዩ። እዚ ኩሉ ድማ ውፅኢት ናይቲ መራሕቲ ፖለቲካ ንስልጣኖም ክብሉ ዝኽተልዎ ዘለዉ ካብ ዓንቀጽ ህግደፍ ዝተቐድሐ ናይ ሓይሊ ኣገባብ እዩ። ክቡራት ተዓዘብቲ፣ እቲ ሎሚ ኣብ ትግራይ ዝርአ ዘሎ ግፋን ስደትን ከም ሓደ ተነጺሉ ዝርአ ፍጻመ ዘይኮነስ ምስቲ ዞባዊ ፖለቲካዊ ምስሕሓባትን ምስፍሕፋሕ ህግደፋዊ ባህልን ዝተተሓሓዘ እዩ። ትግራይ ካብቲ ዝሓለፈ ናይ ኩናት ዕንወትን መከራን ወፅያ ናብ ሰላምን ህንጸትን ክትሰጋገር እንተኾይና መሰል መንእሰያትን ናጽነት ዜጋታትን ክኽበር ኣለዎ። ታሪኽ ኤርትራ ከም ተመክሮ ብምውሳድ እቲ ኣብኡ ዝተፈጸመ ናይ ምልኪ መስርሕ ኣብ ትግራይ ከይድገም ኩሉ ክነቕሓሉ ይግባእ። ንስኻትኩም ከ ብዛዕባ ዝሎሚ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ግፋን እቲ መንእሰያት ናብ ኣዲስ ኣበባ ዝገብርዎ ዘለዉ ስደትን ከምኡውን ብዛዕባ እቲ ተጋዲልካ ለውጢ የለን ዝብል ናይ ተጋደልቲ ርእይቶ እንታይ ትዕዘቡ? መስትያት ቤትና መስትያት ቤትና ንሓቀኛ ምስሊ ኤርትራ ንምንጽብራቕ ዝተፈላለየ ጽሑፋት ተንቀሳቐሲ ምስልታትን ቃለ ምሕትታትን ሒዛ ብዘካርያስ ክብረኣብ እናተዳለወት እትቐርብ መደብ እያ። كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاقوت ملاخي قطاوخ يقنا مسلي فتحي